بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وبعد. النبي صلى الله عليه وسلم سنة بزنة قاعدة عند الله أصول إن درس مدجة على لمبر درس كتاب فقه السنة قواعد وضوابط دكتور أحمد علي القرني كده إلى خد. القاعدة السابعة: ينبغي التفريق بين السنن الرواتب التي أثبتها النبي صلى الله عليه وسلم وداوم عليها حتى فارق الدنيا كصلاة الوتر وقيام الليل وسنن الصلوات المفروضة ونحو ذلك. قد يعني قد بشيء مهم قنان فرق قرأ فريبوت. النبي صلى الله عليه وسلم يقول سنة راتبة قجري يعني هميشة قولي جيدة إن إرنو دي خنودين إن قولي يعني نمرة هميشة قرأت الشيل كردونة تيجي إن خنين درا وتر النواسة رايت التهجد أسي رايت النبي صلى الله عليه وسلم التهجد تلقى راحت إرنو دي خنودين تند الله نواصل خذوا سنة الكل عسوا فرض نواصل سنة الكل زورا بتدو راحت بعد قدرة كمان أساس راحت تند الله موجود بعد دو راحت موجود إشارة بعد دو راحت فضل سنة غير بلاي إلا اللي خدنا سوا. طيب سنة لا يرى فرق لا ودي سنة أخذون لا يرى كلا فرق لا ودي بده خذوا بين السنن العوارض التي فعلها النبي صلى الله عليه وسلم لعارض. أخذون سنة الله فرق لا ودي سنتين أتكد كنا بالسلام يقول جدي خذون حالة سايرة خذون الطلوع يرى إن الله تكاسو إذا الله قل جدي هنا هميش أنا قولي إن أتك قرا قجي يا بدن نقولي إن مقتضنا إن الحالة نوعية إن الطنو نقولي طيب زتين وطين جوي الدغلي. هذا بين السنن العوارض التي فعلها النبي صلى الله عليه وسلم لعادة فلما زالت تلك العوارض تركها. مثل كي كالقنوت في الصلوات المفروضة للنوازل زين كي وده قنوت فجر الإسلام دعاء قنوت فجر فرض نواصل مده قناة كان أمة دوله كم مصيبة الشدي أي حالة مده درا النبي صلى الله عليه وسلم زمان مده ودون صحابة النبي صلى الله عليه وسلم دعوت دي والله إكزاك مده فانسي دي ترى زيت গিয়ে এটা তাদের কাফের করে বেকুন মারি ফেলে বেকুন কাটি ফেলে গ্রেফতার করিয়া কাটি ফেলে মারি ফেলে। নবী সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এম্মাশ ফান তাদের বদুয়া দিয়ে কুনুত ফরিয়ারে ওয়াজন ওয়াসর ফরজ আখিরি রাহাতাম মাঝে তো ইনলা খুদুন মেসাল তাগুয়া طيب ترى مثلا عند الله النبي صلى الله عليه وسلم خطبة ما دخلنا أتولي دونا ماجي لكن زدي بالله زيت بردوجي هي يا رسول الله زبطن نوير মানুষ কল হালা গুজার গরু সল হালা গুজার গই জমিন শো এজার গই غير النبي صلى الله عليه وسلم أتولي دوا ماجي خطبة ما دي نلو إن دينا دونا ماجي. طيب ইয়া হামা বোঝা করিব নবী জিল্লা কইছে তো তিন লাগে চলা করিব তুই প্রতিবার দোয়া কোন পরিবারে ন ফরজ মাদি জিন্দগি শাহি মোজাম্মদ আছে আর তুই প্রতি খতবা মধ্যে আত্মুর এখন দোয়া মাগিবা তো ন নবী ইসলামের প্রতি খতবা মধ্যে আত্মুর দোয়া মাগে আর আগে প্রতিদিন খতবা হইতে আছে ইন্দিলা আর বহুত মেসাল কল আছে। শেখুল ইসলাম ইবনে তাইমিয়া রাহিমাহুল্লাহ أحمد بن عبد الحليم بن تيمية دور إسلام مدى عالم معروف مشهور. طيب قد تنازع المسلمون في القنوت على ثلاثة أقوال. قنوت زبنكي إلا مصيبة مدى إلا فجي النبي صلى الله عليه وسلم فرض ناصر مدوى خيدوى يوم مدى تنن قول عسي اختلافيات تنن قول مدى اختلاف عسي. هذا أحدها أنه منسوخ فولا قوله ديكي هذا يبقى هذا منسوخ وجوي هذا فلا يشرع بحال دعاء قنوتي بعد فرنا فريبو كلا
هذا بناء على أن النبي صلى الله عليه وسلم قال ثم ترك والترك نسخ للفعل. النبي صلى الله عليه وسلم دعا قنوتي بفورية بعد ذلك فلي زيت مصيبة الشيء مسلمان ده ومعنى زين كلام يعني معنى دعوة دي بلا مقصدي إن هذا معرفة لا يدل الله دعا قنوتي بفوجي يا بعضتني كافرين مسلمان وجي في ستة زيادة مشكلة يعني حال وجي يقول النبي صلى الله عليه وسلم قنوت نفره إذا فلي هذا نرى إردنا هذا النبي صلى الله عليه وسلم يعني ذكي فعلي أنا منسوخ يا فعلي أنا ناسخ ينسخ قد فلي زين كي هذا النبي صلى الله عليه وسلم هذا جنازة جوز المونتو عليه تيتو يهودي جنازة تو تيتو جنازة تو احترام قريب في ستة زيادة مت النبي صلى الله عليه وسلم جنازة الله نوتيا بوتايتو دوتي إن البزرد هون دلله جنازة الله نوتيا نال جنازة مونتو اللي بوتايتو نال يعني كي وجنازة الله تيانو يعني كي ناسخ جنازة ما تيانن كو جنازة قاعد يعني مونتو زلي جنازة الله تيانن يعني منسوخ بني كي خطيبة داسكي أهل العراق बहुत मंशूक है ये मुतदे इमाम अबू हनीफा रहमहुल्लाह आरो النزول है طيب دولمبر قولي ما ده هذا قنوت خدي بمشروع همیشه قنوت به همیشه فرا بودی بود نبی صلی الله علیه و فجدت الله خدي به همیشه فرا نماز سنت اون کوي خاصه فوزوت ما ده به فرا بودی خطا يعني ويدكي مستحب يعني فاسط مواسم ما ده اللي فري فري مستحب فرضنا النبي صلى الله عليه وسلم خد فريق يطلع النبي صلى الله عليه وسلم جهنا يعني ناسخ نوه ومنسوخ نوه الله يتدخل خطأ يعني داس كي لون زبو يعني شاذ طبعا تقديم الشافعي كل ترى قنوتي ترى طعام هامش فري فري خطأ يا مالك كل تقديم الله أعلم خطأ عنده لون زبو تلما قول دي النبي صلى الله عليه وسلم سبب الزريعة قنوتي بفجدي ومصيبة كان شر مطلوب الله وجدي بعد مصيبتين ستة جيه دفلي خلاص ناس ما دواي بيت دفلي أنا البزرد خند الله إلا مصيبة كل عليهم مطلوب ده ترى ما ده خدم مسلمان ده كافر كل معرفة لي إلا مصيبة كان الشيء إلا لا قنوتي بفدي بون ناس ما دي نوعية أن نفدي بون حاله يجي أن نفدي بون خطأ يعني يعني فقهاء الحديث كله خويه يعني خلفاء الراشدين كله يوين ذكيه تنو يعني داس کی مهم بشي مهم سنت زنراتي با همیشه گوجین لیره اتکت که گوجین لیره این مزاوری با اتکت گوجین اتکت گوری با همیشه گوجین همیشه گوری با اتکت با اتکت خوی با همیشه خوی با والله اعلم.